بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، کے سی او اویئرنیس چینل ءِ گڈ مارننگ پنجگور۔ مرچی ہمے جستیں ویڈیو ءِ ٹائٹل ایں۔ آ ٹائٹل ما ایر کرتا، آئی مکتا کامیابی۔ کامیاب مردم چون بی؟ اور آ جستیں پروگرام کا پروگرام کامیاب چون بی؟ مرچی چیزر ما گپ جناں۔ بچار کجام پارٹی ءِ تہا یا کہ ہر کجام آرگنائزیشن ءِ تہا یا کہ ادارہ ءِ تہا برابری مہ بی تو گڑا آئی دیم گوں ناکامی آئیں۔ اچھے وڑا گوں ناکامی آئیں۔ اے وڑا ناکیم کہ تو مردمانا، آ کمیونٹی آرا، آ قوم آرا، آ خاندان آرا، آ چمانا چارے اور آرا اے وڑیں تو ویلیو نہ دے، گڑا تئی جستیں ہر پروگرام دیم پہ ناکامی رو۔ گوشگ ءِ مقصد ایش کہ انسان ہر ٹیم ءَ گوشی کہ ما عقل ءِ کولوں، ما ہرچی کنی و سوچی و سمجھی، آ جستیں ہمیشہ ہمیشہ ناکامی نیمگا سلو سلو ریان کن۔ اگہ آ بسوچی کہ من درائیں خاندان کہ دا آباد آں، زندگی گوازینگا آیاں، ما آیانا بزوری، گوں ما کار بکنی، آنا ویلیو بدیں، چونکہ میں اے دگہ خاندانانا ٹیکہ دیں۔ و اے دگہ مردمان من چہ ترقی دیں، گڑا آرا جستیں اے ہم کار کنگ لوٹی کہ آ اے دگہ مردمان جستیں ہم انچو ٹیکہ بدن تو آن ششریں پوسٹ بدن، آن ششریں عہدے سرا منندارنی، وتی ضلعی کابینہ تانا جستیں ویلیو بدن۔ آ گڑا پارٹی دیما رو، آ آرگنائزیشن دیما رو، آ ادارہ دیما روتیں، چاہے دنیا کجام کنڈا بھی بیتیں۔ منی گوشگ ءِ مقصد کہ انسان ءَ را صلاح، رائے دیگ، تاکہ آ مردم مزید ناکامی نیمگا مرو۔ آ وتی عقلاں پچ بکن، وتی چماں پچ بکن۔ عقل کل وترا مسمجھی کہ جی ما عقل کل ہرچی من کنی، ما بالکل صحیح ہوں، حالانکہ آ غلط ایں۔ اے وڑا پروگرام، اے وڑا ما بھائی چارہ، اے وڑا سنگتی، اے وڑا نہ چلی۔ اے وڑا نہ ادارہ چلاں، نہ مردم چلاں۔ مردم ہمیشہ ہمیشہ ناکامی نیمگا روتے۔ ما مختصریں ویڈیو بنائی، ما اشارہ سرا گپ جنی، سمجھدار کے لیے اشارہ کافی ہے۔ امید کنی کہ شما منی چینل ءَ سبسکرائب کنے اور جستیں، مارا جستیں حوصلہ دے۔ شکریہ، thank you very much.